سلام تعنا هبلنا كمل لهم كبراتن كبرانن ازي رارا ميديا ايم تفتاو ميدياهم رارام زينان تنتانوش تعدن وطأن بستفلالي قرصن تحستون جمير لهم لمود مكتتالكم اندقفاتكم اي فلينا نبل رارا ميديا طبب يمره أبنا يلومي زينانا أبزوا دوب تجراي أبحد كتمات راي قاتي مستبهاله جحلت حدميتن 4 مليون بيروت عنا تجراي منجست فيدرال كلي إن بزعباز ولا قروتن من قد أير إثيوبيا بزي أبز غنيا تقاتي مزل جونت ما أخلاه مبراق زخسر جنزب أب ساعات زينانا كنر يومينا ود بولدون مجلت صوت يلوم أكل ساعات زينانا أيو كتكاتولنا نعدم حدش محداري زوادوب زنابو قبر مدن ننبارات بصوتو بعل هافتو كيروس بمتففاء هافتن قحلتن انتخصم تسمع لهم اتوانا محداري ابزقنيات ميديا وينا ابزهابو قال كبيت مزقجا ختما مخون نطرح لعل حدميتن 30 مليون بر كم ستطفاف مسقلتم اتقجلت المتنا بلا زصوعو نبار مريحنت اتزوبام اب لعل هافتن صقان حزب زغبرو مزبر هافتن قعزينان انت زرزر تسمعهم كبيد ودبنا وطيو جهو تتحيزو زنبر حزبنا خبل حزب زوادوب انت قلص تسمع اتم حداريم اب سمعيت كياتنا نمئلاي فتينا اتهزبون ابوتو يصنيحنا كبل تدميصوم محدرا زو تግራይ بعدقي بستدقفو وفري كم استقير زفلط انتخون اتوفري كلته ترغم حيزو يزقصلم اتي حدا كنفي نز وفري اب لعل حزب رايا استفصم كحدت انتبلو ات حدا كنف دما حزب رايا كاب وجله كحدت حارا وصيو انتبلو يسمع بسنك حزز قطم زلو صقم قرب سرعات عنا تግራይ اب حدقا كم زودقه بيرو عنا تግራይ لومي ابزهاو مغلصي علاو غيروم ات مغلصي نزي حدقا ترديوم زملكتهم اكالات حصوص ملاش كهبو صاوعيت اقريبلهم حلافي بيرو عنا تግራይ دكتور امانيل هايله كم تግራይ كاب قدمي 3 اوارح جميرو ناب تግራይ زمص زنبره ندادي مدحانيت اتاوت حكمنان بجتن ناقنس خم زمصن ابزحز اوان دما دو ناب زبللو برك خم زبصحن زحبر خوينم اب سرعات عنانا عبي صقم بمفطارو زملكتهم اكالات منغستي مينستر طعنا زي منغستاو تكالات مداركت اكالاتن زملكتهم جبرت سناي تكالاتن حصوص جبر ملس كهبو تزي سريحهم حزب تግራይ اب حدقا خودقيو كبل تزاريبوم دكتور امانيل غلغالوت عنا سبعو مسل بمخانو ناي زخونه بوليتيكا صلوا كهلوا ايغبان مسبلم زدل ندادن تزي تلاعخو بجنراتر سرحا مزحل مدحانيت ططو كم زبلام بإمرجنسي سرح زغبو سرحت تطعنا سان مغعازي دو كم زبل غلغالوت امبولانس كم زقارص مسرتاو مدحانيتاتن تزي قريبو بقليلو كدحن زخل حزبي نموت كم زساطح لبداتات كم علون حابيروم بتمسسل منغدي بجت بزي ممصو سراحتኛታት بزي مهايا خسرحنا تغبرم نتدرارابي صقم يقلع خمزلو بمحبار حلافነት زسمعو كل زملكتو اكال نتصقم بونه ترديو بهصوصن مفتاح كسرح كم زغبا دكتور امانيل صويع كبل دايركتوريت ركب حزب بيرو طعنا تግራይ ገሊጾም ما أنت بزل عداقة أما قال ندادي بالعل 400 بر نليترو زشيوت زلن تخون ندادي يمصا تسلم عداقة ندادي نور مسرح عداقة كابزخون حيالو مقصارو زفلت يوم دحر مفنجال مريحنة وحات بالعلوت مريحنة نبرت ود بستمسرته ود ولدو تግራይ وقع ناي بوليتيكا مرات خون يولن سلام انكو حريا حزب تግራይ يو كبل ابعلاو مغلصيو ገሊጽሎም حزب تግራይ نزحلفو عامታት اب كبيد كيناتن وقعن إلو دما زيو مابز ولدوم صقمن مكران محلافو زغلص مغلص ولدوم بزي مخنيات حزبنا وروكينا اخخيلو صليو مهلاو ገሊጹም مرير حزن بسلاو كي اخلو دما حزي غنا خافت زاتو ودقتن مكران قنع كبلن كافت مصنات حدغا ملو بملو كي حاوين لمون كينات يدغسل مهلاو بمغلاص نزوم كينات زدغسو وغنات نقيفوم كبنايت مالي تاريخاو جيغاتات ممهار زسانون بصبي بوليتيكاو رب حز عورن حيلتات كالو زور هلقيت يدغسلولو بمبال زخسسه ود ولدوم سلام انكو حريا حزب تግራይ ጥራይ ዘይኮነስ ናይ ኩل شاب قالو يكبل حبيروم هغراو ربحان ግዛአታው حدነትን تግራይ ዝخبر كمون استمزابل وغناتنا نامبربتهم بخبر زملسو سلاماو هاوهاو كسفن كل اجام كوفي كم زلو زغلصت ودب سلام مدلاي ناي فرحي وي دما ناي دخو ملكت يكونن بمبال ترغم تعغست حزب تግራይ ابريهم ولدون تقصل نحزبنا كاب طفاتن مدحان نتي استرف ولدو تسفا سلام نمهاب اب زغبر بوليتيكاو قالسي كله بصحيتو كلعل الله يزبلم اب لعل حزب تግራይ كال زور هلقيت نمسساي زفتنو بحساب كسعرو كلو دما برت مسحاب كم انكو امارات قالس زوسدو صر سلام حيلتات ودبنا بتري خننو تبل استسمع اتودب وق هلقتن موتن الاف مناسين بر دليتكا مفصام زكا علي يكونن يلو كم زامن افت مغلصيو تقيسوم بوليتيكانا خسلطني غبا زبل صنع امنت كم زلو زحبره ولدوم وق كم مفصم بوليتيكاو علامه متقام دحورن ارمنياو ባህልን እዩ ስለዚ ከበቃ አለው ወይሉም ኣብዚ ግዘዚ ናይ ገዳን ወረርቲ ሓይልታት ተኣማሚኖምን ብዝተጋገየ ስልሒት ተመሪሖምን በተላኣኻይነት ናይ ውክልና ውግ ወይ ፕሮክሲ ዋር ንምኽፋት ሓዊ ዝውልዑ ኣካላት ካብ ተጠያቅነት ታሪኽን ሕግን ከም ዘየምልጡ ክግንዘው ይግባእ ክብል
ክብል አጠንቂቁም ሕዚ ዝውላዕ ዋንነቱ ብዘይገድስ ዝኾነ ዓይነት ውግእ ዘስዕቦ ሳዕቤን ካፍቲ ዝሓለፈ ብዝኸፍአ መልክዑ ንህዝብና ናብ ከቢድ ጥፍኣት ዝወስድ ነቲ ዞባ ናብ ዘይዝሕል ባርዕ ዝመርሕን መሰረት ህልውና ትግራይ ሙሉእ ብምሉእ ዘናግዕን ምዃኑ ውድ ወለዶ ዝገለጸ እንትኸውን በዚ እዋን እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግመን ጸላልዩ ዘሎ ናይ ውግእ ስግኣት ብውሕዳት ኣካላት ጥራሕ ዝተመስረተ ዘይኮነስ ንባዕሉ ዝጋጮ ፖለቲካዊ ዕላማ ዝሓዙ ናይ ውሽጥን ግዳምን ሓይልታት ዝተጻመዱሉ ምዃኑ ካልእ ነቲ ኩናት ዝኸፍአ መልክዕ ዘትሕዝ ነጥቢ ምዃኑ ኣስሚሩሎም ንዘለናዮ ፖለቲካዊ ዞባ ኣብዚ ድስስ ክፋልቲ መግለጺ ኣብቲ ዞባ ናይ ባዕሎም ጂኦፖለቲካዊ ረብሓን ናይ ሓይሊ ሚዛንን ዘለዎም ናይ ደገ ሓይልታት ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ኢዶም ብምእታው ንትግራይ ማእኸል ውግእ ንምግባር ቀትርን ለይትን ይሰርሑ ኣለው ዝበለ ወለዶም በቲ ካልእ ወገን ድማ ንመንግስቲ ኢትዮጵያ ንቃወሚና ብዝብል ደንበም ንብረብሓታቶም ክብሉ ንትግራይ ዳግም ማእኸል ውግእ ብምግባር ህዝቢ ትግራይ ብቁጠባን ማሕበራዊ መሰረትን ደኺሙ ንክበታተን ከምኡውን ብደምን መስዋዕትን ደቂ ህዝቢ ንባዕሎም ናብ ስልጣን ንምድያብ ኣእማን ዝፍንቅሉ ኣካላት ኩናት ትግራይ ኣብ ምውላድ ግደለዎም ኢሉ እዞም ሓይልታት እዚኦም ህልውና ህዝቢ ትግራይ ዘይኮነስ ናይ ባዕሎም ስልታዊ ረብሓ ንምርግጋጽ ክብሉ ንኽልልና ኣብ ዘየቋርጽ ደልሃመት ይእትውዎ ኣለው ክብል ድማ ነቐፈቱ ኣቕሚጡ ኣብ መንጎ ውድብ ህወሓትን መንግስቲ ፌደራልን እናሓርፈፈ ዝመጽእ ፍልሊ ካልእ ዙር ውግእ ከይወልድ ውድብና ዓብይ ስግኣት ኣለዎ ዝበለ ወለዶም ስምምዕ ፕሪቶሪያ በቶም ክልተ ፈጸምቲ ኣካላት ብተደጋጋሚ እናተጣሓሰን ንሕድሕዶም እናተኻሰሱን እቲ ስምምዕ ሙሉእ ብምሉእ ከይትግበር ዕንቅፋት ብምዃን ንህዝብና ንኸቢድ ሓደጋ ህልውና ኣቃሊዕዎም ይርከብ ፍልልያት ኣብ ጠረጴዛ ዙርያ ብዘተን ብንግግርን ንምፍታሕና ተኻለም ናብ ውግእ ምድፍፋእ ንኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ንቐርኒ ኣፍሪካውን ዝተርፍ ዞባዊ ቅልውላው ካብ ምዃን ሓሊፉ ታሪኻዊ ጌጋ እውን እዩ ኢሉ መንግስቲ ፌደራል ኣብ ልዕሊ ሉዓላውነት ትግራይ ዝፍጽሞም ናይ ሕጊ ጥሕሰታት ሕገ መንግስታዊ ስርዓት ዘፍርሱን ስምምዕ ፕሪቶሪያ ዝጥሕሱ ተግባራትን ብህጹጽ ክእረሙ ውድብና የገንዘብ ዝበለ እቲ ውድብ ካብኡ ብዝገደደ ድማ መንግስቲ ፌደራል ዝወስዶም ጸረ ትግራይ ዝኾኑ ቁዋማት ነቲ ትግራይ ብሓይልን ናብ ማሕደረ ዘሎ ዕጡቕ ጉጅለን ዝገጠሞ ናይ ተቐባልነት ቅልውላው ንምሽፋን ከም ፖለቲካዊ ግብኣት ንክጥቀመሎም ዕድል ይፈጥረሎም መንግስቲ ፌደራል ኣብ መንጎ ዕጡቕ ጉጅለን ህዝቢ ትግራይን ዘሎ ፍልሊ ብዝግባእ ክርዳእ ይግባእ መሰረት ህልውና ህዝቢ ትግራይ ዝኾኑ ሃገራዊ ረብሓታት ምትንካፍ ንህዝቢ ናብ ዘይተደለየ መስመር ምድፋእ ምዃኑ ክገንዘብ ኣለዎም ታሪኻውን ሕገ መንግስታውን ግዝኣታት ትግራይ ዝኽበሩ ብሰላማዊ ሕጋውን ኣገባብ ጥራይ ምዃኑ ውድብና ይኣምን ካብ ውግእ ወጻኢ ፖለቲካዊ ህልውና ከቐጽል ዘይኽእል ዘይሕጋዊ ሓይሊ ግና ንህዝቢ ትግራይ ተቆርቋሩ መሲሉ ንምርኣይ ምዕራብ ትግራይ ብሓይሊ ከምልስ እየ ብዝብል ሰበብ ምስ ታሪኻውያን ጸላእቲ ብስምጹም ዶ ተሓባቢሩ ናይ ባዕዳን ዕላማ ንምፍጻም ዝወቕዖ ዘሎ ከበሮ ኩናት ብጽኑዕ ይኹንኖም ወላ ሓደ ትግራዋይ ንፖለቲካዊ ቁማር ተባሂሉ ክስዋዕ የብሉን ህዝብና ካልእ ዙር ውግእ ናይ ምስካም ዓቕሚ ይኹን ድሌት የብሉን እዚ ማለት ግን ህዝብና ካብ መረበቱ ተመዛቢሉን ግዝኣቱ ቦረርቲ ተታሒዙን ብሱቕታ ይነብር ማለት ዘይኮነስ በኣንጻሩ ውድብና ፍልልያት ብፖለቲካዊ ዘተን ብንግግርን ንኽፍታሕ ጻውዒት እናቕረበ ዝኾነ ውግእ ዝዕድም ኣጀንዳ ንድሌት ህዝቢ ትግራይ ከም ዘይውክል ይረጋግጽ ኣብ መወዳእታ ውድብ ሕቡራት ሃገራት ሕብረት ኣፍሪካ ሕብረት ኣውሮፓን ካልኦት ኣፈረምቲ ስምምዕ ፕሪቶሪያን ዓለም ለኸ ማሕበረሰብን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ጸላልዩ ዘሎ ሓድሽ ውግእ ስግኣት ንምውጋድ ዘድሊ ዲፕሎማስያዊ ጽቕጥን ጽልዋን ንኽገብሩ ውድብና ጻውዒት የቕርብ እቲ ስምምዕ ናብ ተግባር ንኽቕየርን እቲ ወጥሪ ናብ ሙሉእ ውግእ ከይሰግርን ዓለም ለኸ ክትትል ክሕይል ይግባእ ክብል ኣብ መግለጺኡ ሓቢሩሎም መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ማእኸላይ ምብራቕ ብዝተወልዐ ኩናት ኣብ ሰሙን ክሳብ 13.5 ሚልዮን ዶላር ዝግመት ኣታዊ ከም ዝሰኣነ ገሊጾም እቲ ትካል ንቢቢሲ ከም ዝበሎ በዚ ውግእ ምኽንያት ናብ 10 መብጽሕታት ዝገብሮ ዝነበረ በረራ ሰሪዙ ቀኒሎም ዋና ስራሕ ፈጻመቲ መንገዲ ኣየር ለማ ያዴቻ እዚ ውግእ ማእኸላይ ምብራቕ ኣብ ልዕሊ በረራታት እቲ ትካል ዓብይ ሃሰያ ምብጽሑ ገሊጾም እቲ መንገዲ ኣየር እዚ ኩናት ቅድሚ ምውልዑ ናብ ዱባይ ዕለታዊ 3 ከምኡውን ናብ ሻርጃ ሓደ ግዜ ይበርር ምንባሩ ኣዘኻኺሮም ናብ እስራኤል 3 ግዜ ናብ አቡዳቢ ሓደ ግዜ ናብ ኦማን ድማ ዕለታዊ 2 ግዜ ብምብራር ዝረኽቦ ዝነበረ ኣታዊ ተቐጺዕሎም ዜናታት ራራ ሚድያ እዚኦም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ነመስገን ራራ ሚድያ ጥበብ ይመራህ